کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا خالد قصورا، تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل قصورا بادشاہ ولاگنگ۔ دوستو، اڄ دا ولاگ اے ہے کہ ساݙے یعنی کہ دکاناں بݨاوݨ واسطے مستری آئے ودن۔ مستری نال تہاݙی ملاقات کرویسوں۔ پہلے تساں اے پچھلا منظر چیک کریسو، مستری کیویں کیویں کم کریندا پئے۔ ہاں، توں ساݙے اتے۔ جی، تہاݙے اتے کیا تھیندا پئے سائیں؟ جو بُچے مرے رہن، باقی ولاگ کیا نہ ݙیکھدے۔ ولاگ ہی ݙیکھسن، کوئی ڳالھ ہی ہے۔ بس۔ اے ہݨ نال۔ سویر سویر نال۔ ویڈیو ہݨ بݨدی پئی ہے۔ اے چوہدری، او کیا حال ہے تیݙا؟ پیر کملے شاہ۔ اچھا دوستو، اے اڳلا منظر چیک کریسو کہ مستری کم کیویں کریندا پئے۔ اے سارا تہاکوں ماحول شول ݙکھویندے پئے ہیں۔ ٻیا کیا؟ فی الحال تاں بݨیندے پئے چکی دی دکان، کیونکہ چکی ٻاہر پئی ہے، سو نفع نقصان ہوندے۔ ٻیا کیا ہے؟ سارا پراسس تہاکوں چیک کرویندے پئے ہیں۔ بݨیندے وی تھائیں پئے ہیں سکول دے نال۔ ٻیا کیا؟ جی۔ 15 چٹے۔ اچھا، توں میکوں اے ݙسا، اے کم سوکھا ہے، سکول سوکھا ہے؟ سکول سوکھا ہے۔ ہاں؟ ول ڳیا کیوں نہیں؟ اے بخار ہے میکوں۔ ہاں؟ بخار۔ اچھا۔ تاں دوستو، تساں ݙسیسو کہ اڄ دی ویڈیو تہاکوں کیویں لڳی۔ اپݨی رائے دا اظہار کمنٹ باکس تے ضرور ݙیسو۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ کمال فون ہے یار، حقیقت۔ ویڈیو پسند آوے تاں لائک کریسو۔ اے توں منہ دھوتی پئے، گھر نہ میں دھو سڳدا۔